الحمد سنائے بالکل الہی جو مالک ہر ہر دام، اس دا نام جے تارن بالا کسے او میدان خردا تے آئیے بار سے آلے اے والی لوکا موج بنائی، اے آئیے بار سے آلے اے والی لوگ موج بنائی، جی کرے تینو سامنے بیٹھا وا میں درد پرانے چھیڑو، اے برف مکانی تیسل مانی آگے آسالا مڑ کے لے کے یار تو ساتھی یارا مڑ مڑ آئیو دوبارہ